اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي. آئون آهيان پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. صدر آصف علي زرداري چيو آهي ته پاڪستان کي ڪير به ٽوڙي نٿو سگهي، پاڪستان کي سنڌ ٺاهيو ۽ بچائڻ ۾ به سنڌ اڳيان اڳيان آهي، 4 سال باني پي ٽي آء جي نه فيض حميد جي حڪومت هئي، فيض حميد کي ڪهڙي خبر ته حڪومت ڪيئن ڪرڻي آهي. ٻهاڙي ۾ ويڙهاڪي کي خطاب ڪندي صدر آصف علي زرداري وڌيڪ چيو آهي ته حڪمراني لاء لچڪ ۽ سياسي بلوغت ضروري آهي، جيل مڙسن لاء هوندا آهن، ڊڄڻ وارن لاء نه، زراعت جي بهتري سان ئي ملڪ ترقي ڪندو، هارين کي سهولتون فراهم ڪرڻ وقت جي اهم ضرورت آهي. وفاقي گهرو وزير محسن نقوي جي سريلنڪن صدر سان ملاقات. سريلنڪن صدر ڀارت خلاف ميچ کيڏڻ تي پاڪستان جا ٿورا مڃيا، پاڪستان سان لاڳاپن کي وڌيڪ مستحڪم ڪرڻ جو به عزم، جلد پاڪستان جي دوري جو اعلان، ملاقات ۾ پاڪستاني شهرين جي ويزا جي حوالي سان مشڪلاتن تي ڳالهه ٻولهه، سريلنڪن صدر نوٽيس ورتو، پاڪستان کي سمورين فهرستن مان ڪڍڻ جو حڪم. اطلاعات واري وزير عطا تارڙ چيو آهي ته ڊيل يا رعايت جون ڳالهيون افواهون آهن. حڪومت باني پي ٽي آء جو علاج يقيني بڻايو، ماهر ڊاڪٽرن به سندس به معائنو ڪيو، تحريڪ انصاف جي اڳواڻن کي بريفنگ به ڏني وئي. لنڊن ۾ ميڊيا سان ڳالهائيندي عطا تارڙ وڌيڪ چيو آهي ته باني پي ٽي آء جي صحت جي حوالي سان جيڪو معاملو هو اهو حل ٿي ويو، پي ٽي آء ۽ اپوزيشن کي واضح پيغام آهي ته باني پي ٽي آء جي صحت تي سياست نه ڪئي وڃي. باني پي ٽي آء جي اسپتال منتقلي لاء اسلام آباد ۾ ڌرڻو پنجين ڏينهن به جاري. P T I ۽ opposition assembly member ۽ senators مسلسل سراپا احتجاج بڻيل. ڪي پي ڪي جي وڏي وزير سهيل آفريدي چيو آهي ته حڪومت اسان جو ڪو به مطالبو پورو ناهي ڪيو. ڪي پي ڪي ۾ عوام احتجاج پاڻ شروع ڪيو آهي. پي ٽي آء ڪارڪنن پاران رشڪئي انٽرچينج بند ڪرڻ سبب گاڏين جون قطارون. بنگلاديش جي نئين چونڊيل وزيراعظم طارق رحمان عهدي جو حلف کڻي ورتو. حلف برداري تقريب ۾ مختلف ملڪن جي وزيرن ۽ نمائندن جي شرڪت. پاڪستان طرفان وفاقي وزير احسن اقبال تقريب ۾ شريڪ، پارليامينٽ ميمبرن به حلف کڻي ورتو، سيڪيورٽي جا سخت انتظام، بنگلاديش جي عام چونڊن ۾ بي اين پي وڏي اڪثريت سان ڪاميابي ماڻي هئي. ڪراچي ۾ سي ٽي ڊي جو گهر تي ڇاپو، مقابلي ۾ 4 دهشتگرد مارجي ويا، شاهه لطيف ٽائون واري علائقي ۾ سي ٽي ڊي جي ڪارروائي، فائرنگ جي ڏي وٺ ۾ 2 اهلڪار زخمي، سي ٽي ڊي اختيارين موجب ڇاپي دوران 3 دهشتگرد فرار ٿي ويا، گرفتار 3 دهشتگردن جي نشاندهي تي ڇاپو هنيو ويو، ساٿين جي فائرنگ ۾ گرفتار دهشتگرد مارجي ويا، مقابلي دوران گهر ۾ موجود چوٿون دهشتگرد به مارجي ويو. نواب علي محمد ۾ قتل ٿيل پيء ۽ ڌيء سميت 3 گهرڀاتين جا لاش رکي ڌرڻو. گذريل ڏينهن ڳوٺ اسماعيل ڀنڊ جي ڌرين ۾ زمين جي تڪرار تان امداد ڀنڊ، سندس نياڻي ۽ ڀائٽي مارجي ويا هئا. واقعي خلاف وارث سراپا احتجاج، قومي شاهراهه تي لاش رکي ڌرڻو، انصاف جو مطالبو. 3 گهرڀاتين جي قتل جو ڪيس حاجن ڀنڊ، روشن ڀنڊ، بلاول ڀنڊ، غلام عباس ڀنڊ سميت 12 جوابدارن مٿان داخل. سنڌ جي مختلف علائقن ۾ برسات، ڪڻڪ جي فصل کي نقصان. ڪراچي ۾ مختلف هنڌن تي هلڪي برسات، تيز وسڪاري جو امڪان، لاڙڪاڻو، قمبر، شهدادڪوٽ، وارهه، پنوعاقل ۽ روهڙي ۾ برسات، پير جو ڳوٺ، پريالو، تنگواڻي، ڪرمپور، محمد ديرو، رڪفاڙ ۾ ٻين شهرن ۾ به بادل برسي پيا، ڪٿي هلڪي ۽ ڪٿي تيز برسات، ڪڻڪ جو فصل متاثر، بجلي غائب.